بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته ومركلة إيو برنامج كيني كرنقسي برنامج كرنقسي وحامرتين وقوة حلقة عبد الله عثمان نور أو أه عبد الله نور عثمان أو أه قدوميها هي أدى سلام هرمود سلام فونديشن هي أدى سمافالكا هي هرمود إيه بنكي السلام أي سمايان أيو عبد الله كي هي قدومية محيقة هي أداس كرمال الأساسي سيدي وشقيسا الرمهاس أيان كل فقرينا برنامج كرنقسي حلقة ذان سودو عبد الله ودو يوسف وما سنتهي عبد الله وامقلنا هرمود سلام فونديشن هي أدى سمافالكا هرمود iyo bangiga salaam kormaal asaas horta en hormuud salaam foundation waxa la aasaasay oo ay shaqo bilowday en horantii sanadkii 2013 hana ay ka bilowday magaalada muqdisho en waana hay'ad u qaabilsan shirkada hormuud telecom iyo bangiga salaam en hawlaha horumarinta iyo bini'aadnimada in laga shaqeeyo marka ujeedada loo aasaasay كو يتوان سنكار محيطه نوع محسن تا يوسف رنتي شركة هرمود تلكم يو باقي سلام إلا يو مركي أي حول باللابين معناها مركز تروحة أي كش غينا ين حول لصا مفر أمو كسارة مفر مبارين أو دلكين ما دام ما دلك أي دروفة كجرين يحارة أدك أو دقالة سوكا يعلاده سو جري بتغامنا أي سببين een marka maamulka sare ee Hormuud Telecom iyo Salaam Soomaali Bank ayaa waxay go'aansadeen marka in taageeradaas iyo bakaalmadaas la siinayo dadka Soomaaliyeed ay noqoto mid habaysan oo qaabaysan loona sameeyo mantaqaana hay'ad iyo jinaax u qaabilsan hawlahaas ayaga ah marka waxaa jira guddi sare oo maamula oo jangooyay ha een hadii aan imaan hawlahaad qabataan waxaan aragnaa markasta oo maqalna هرمود أيا أو تبرع ذي قرمد أوفي ذي سي فت هذا كان عاي قبل هذا صح أما ضد أبارك صوب ركعي بيدامي سميسي أما بركع عيال كلا أي تاجر سيسي شروطها إذين دكان ضد كوكو تاجر تان يميلها أضح كل بحدان محاكم إذا إن هولا عنك شغل إنه إن بحسوجان حوس ماني لا بقيب قيب ورا حاجة هولا هرمود قبل حاجة بن آدم لماذا؟ أنا جا مركز أساسيا قرشة هو ها إن حاجة لسارو حاجة هولا حاجة هول مرنت إن لقى شغلة وضد كفرص شقة إن الله أبور مركز لكن إن قبل الله إن سومالي عن كهول قلنا وأح قبل الله قال برتما هي كفرت سومالي إن مركز بحاجة جد حالة وحالة بن آدم أبوريس مركز هدي أي حالة بن آدم أي تاجن تهاي هولا هول مرنت كم شغلة قرتي haddii aan horumarin laga shaqeynin hawl aan arrimaha xaq bini'aadamka lama joojin karo oo marka saas isku yihiin aan kala qaadno marka horumarinta aan sameeydaan hadda maxaa ka mid ah hawlaha horumarinta aan ka shaqeyno waxaa ka mid ah xagga waxaan mataqaanaa aan taageerna waxbarashada caafimaadka shaqo abuur xirfad inay la baro ay ku shaqeysaan marka een inahaasi soo hoos galeysa waxbarashada aan ku hormarno maxaad ka qabataan waxbarashada waxaan leenahay deeq waxbarasho oo sanadla ah oo deeq waxbarasho ee Hormuud Salaam Foundation oo ah deeq waxbarasho ee ugu horeysay taariikhda Soomaaliyeed oo ay shirkad Soomaaliyeed bixinayso kormaad bilowdeen oo loogu tartamayo si daahfuran ardayda dugsiyada sare ka soo baxay taasoo loogu talagalay arday Soomaaliyeed oo wax baranaya in wax barta raba laakiin aan awoodi karin dhaqaale ahaan iska bixiyo inaanu jaacad waxbarasho u harin shuruudaha maxaa ka mid ah shuruudaha waxaa ka mid ah ardayga inuu dugsiga ka soo baxay oo labada sano ugu dambeysa uu ka baxay sababtoo ah sanadkan ma sanadka markaa taanka la qaadayo waxaa laga yaabaa inay jiraan sanadka uu arday ka baxay laakiin jaacad uga haray fursad heli ha marka labada sano ugu dambeysa inuu dugsiga ka soo baxay waxaa ka mid ah ardayga inuu mataqaanaa oo soo gudbiyo codsi oo soo gudbinaya mataqaanaa si online ah
أو كورة مجلس يدوس جيس يرول مركز يعلم حاس مركو عصي أو سوق بيو أو عتق بيو حلو فرسنا امتحان أو امتحان أو قبول أه امتحان أو حد جينا معلمين أنا جانا مرحبا أسود الجي أو أدين كحشان أو معلمين أنا جانا معناها أن أن أسوق لنا أو أودرنا دت متخبط ولا معلمين أنتوا دبرا أو معلمين تودجي امتحان نرى متقنا وزارة البشرة غيبت مناهج كشقية أو حنخبط ولا طب متقنا غويهنا تانك أيها الدجية، بكن تانك الدجيان، وانك قادنا أن تانك أن نجعل دعوة عن أورقنا، مل أمانة دينا، أردت أن تانك حل قلايان وإعلامنا، مك تن أحد دلبك، سي أونلاين رو أبلا جريا، نمبر أيام واحد اثنين يعني سو أبلا جريا، أونلاين كاس مرك أوفر مايو، أنتو سنفر أسبوع كورن شيقنا، حنا أوفر مدوانا مال هبل، تاريخ هبل، ساعة هبل. أرضي مركا مركو إن وأرتن هذا متر حيوتها مركا مهم وايد يقول يستطيع مرينا نحو عن الأحمق جن وعيار عياره كل سوون درع جرتي كل سوون درع جرتي ذاك حيل هاين ده رحم برشة اللي شيء جاي وبين ذاك متر قانا ده رحم برشة هيل دونه وابلش أجي إمتى أرضي ذاك من هذا وده رحم برشة حكومة برتي هاي نوش يعني أي جوالد كود إن أنا رجك لهين إن هيل دونه أو سعة دالة أيوة كهل دوانا مركب امتحان كاسا قادان سعة دالة ودعاء سيدا صد وصميسان إمسا أرضي بس سنة كي قادتها مركب سنة كاستا مركب حصوان كشو صدن أرضي أو عصب جامعة ذا دل قادنا جامعة ذا حد دل كواي أرضي جا مركب جامعة ودينا أسيق أي دورنا جامعة ورب أنا جا مركب حان حان فيرنا ونحددنا كورسوينك أن كورسوينك أنا بقصلينينا مصلحة أرضي جا يدلك معناها كورسوين وحجره معناها سوق معناها اي جرا نمبر تربضن وكسب بحي وان شقا لهين وحب لهين باهين ان لوقرين مركا كورسوين كان لين نهي باهي كجرت سوقا ارضي كان انفعي ساهدو ايان كورسوين كان احددنا ارضي كان عدو دون اسي ايا حوشة مركا مركا او انتحانك لو قولستو او انتحانك نتيجة دل ساهدنا معلمين كلا ايا صحيسا انا مرحبا بنان ومثلاً ستاندر عالمي الله صحة معلنك وحصحة يوم مقع يسلم السعودان انتحانك وقالك الله خيرا مركا انتحانك لصوص صحة وحكينا يا مركا بناها السيد الله كلا كرمر يا صبعيش وقرتي لكن ما من تان شهادوين كدوكسي السراء السيد يوكال الدرجة السريان إيو وحكومة صليدان امتحانك إنا كو صليدان امتحانك أنا أنقادنا أيا لو صليا وهكاك ما وحبرش داس وجامعة ذها ذلك أو كليها بحسان ميسة متكلات بحذا. يعني وحكى لو جرتوا وحبرشوا ده وحبرشوا وأي بحس دولة إنجليزكا يعني أيان أيضا وحن وحالا نقولنا متى قلنا بهذا إن مدة تلاقي جوجو لبسنا يحوجا سنة كتبك لو أرضي أيان أدرنا ذلك إنجليزكا وأنا خارج كود أنا أم بحنا أيوة أيه كان صوبرته ما دوين كان مكرسون يعني لأن هاد دلك أيه أباهن تحسوا أيضا و ماستر ليفل واي الأرض لابد أرض أول رئيسي وحشون قدام سواق الإنجليزيين دمات كي سنة كي حتى دمات يهران سنة كان لابد هاد يكون مقطع لابد حي قلت دون سنة كان خرج كان بحيان عليكم أنا خرج كان بحيان إنجليز كان حي بحيان إنجليز كان وحي سميان وحي دياريان application كما كان ابلاي كاين هي بروسيس كي سيستم كا دوك حل سوق لي مركي مركي انت شورت ليست سوق شو انا قبل كوسوين كان انا ان حسين انك صومالي هان انا او شيغنا مركا وحين نوصل شيغنا حيث انت ارضي سوق ابلاي كريسي لابلاس ارضي ايا ايا كوسوين كي اذك اد هلي هلي كذب وحين وعزو من انترفيو مركي لغاضايو انت شورت ليست مركي سوق شو انترفيو قاس عن لقادنا لان ارضي لمك ساسكو بوليسان ساسكو بحن اي كان واكا ورقبنا والله صعنا مركز واد وديسان ها سنت واد ودينا نمبر كاس نان كلنا ورجينينا ارضي لان كل ديال واحد برشو ودلك حكومة برتاني هذا الدفاع دي بوليسان كو اقلين دي بيان انت سوغا مهرنا ارضي لان حنوصا ما يمحليهم محاضرات جو بالاه وقبنا كو دلك حكومة برتاها ودلك حكومة برتاها waxay leeyihiin gudi aan sameeyney waxaan u dhisnay naadi ee waalidkood waxay leeyihiin gudi waxay leeyihiin wasab marka noloshaad ka caawisaa mas jaamacadda kaliya aad ka baxaysaa anaga wax barashada ka bixinaa iyo sidoo kale waxaan siinaa laptop
أي حكومة بتاعنا متقن أو يتمان أرضية. حارد يدرس على صعنة كلية دي على صعنة وأحبار شيء على صعنة أشكر كيس على صعنة. فصح مكلي قال سمر كورس عن سينا. شقة ما سيسان كوي سوقل الجميل. أرضية سوقل الجميل سي منها أرضية أنت جعت لقنا يا نحن سمينا راح لو يقنا إنتنشيب وأرضية راح أمبرنا يوم متقن هاي الشركة دي أرماس شغلة قبطه أيام كحنا. إن سي خبرة شقوها لا أنت هذا غلط جبسي حكالة شقينا هذا عن شقينا إن شقها لا قال واش مالا إنه واش شقيا قال روح جرا انتنشيب قال هذا عن شقوها هاي إن شاء الله وهذا هو هرمريتي هرمود سلام فونديشن سمينيسي عباس لما تقول حق بعقل وكسي جرتو سكور نغلياش هو إن دارك صوماليا لكن جرا نغلياش عن شقوها هنا تاس وحكى ذا شيء لابد من سجال إتمان كي وحين تانك وفلسطين تاريخ الصوماليا لباتن إجديد أرضي وأن أرق لهين دوسيك سارة وعمرك هو فريسي ونمبر إتاسا أما نمبر ضد أرق لعين هذا دكتور أفريسان أرض هذا قار كم ذا لبعتم حد جامع عليه قار نمايا قار نويت نمايا سكول كوفيا لحافظ دار سلام لو عم إيبني سكول عم ودسني بودي نور ميا النور ويا بودي نور ليه هاي بس سول ليه ما شاء الله إلا يو حكي شيء سو اللي لبعتم معلن أرضي أو بودينك أرضي أما قبلات كيميد أما مالف كيميد واي أما إسكت دروفيسا غاركود و أي دي بي و أغون ما كان إسكول كغار وسو كوريا جرو وهذا معناته جا أنت كبحي شغي صناعي أو عبرنا وهاك مدى عبر الشيء ذو كذا وهاك بحنا لعبت إسكول كغول أرضي وكسو جدتك الهيبسو أو أي أنا سنة كسو هاك بحنا نسيت أقول لك سعودي دلك الصومالي يمكن وقعد على كورونا نحن متقن أن الحين صفقة هرة إن كان لك سيد ورد إذا دلك الصومالي كورونا هذه بعتيس إن حجر أكسجين كي أكسجين كي ورد أكسجين بلنقاتي وشد وين أكسجين دلك الصومالي لك يعني تلفونات نحن كحد نفرنتي ومتقن وعي جرين أي ولايك وتلاشيك دك هالي جت وملايين أهل جوجي سيبوا عي جريتها تدك وقارتو وحن هيجن كده نيجي دمان قرب كأن شغالة هنا شركة هنا أصلا شقينا بيكو كلا سالك مرتين كورتيس وعي بحنيسي 2020 جي هاي كورنت العقلاني بحنيسي ها بالك هاي العقل بحنيسي لغاية بالله في جانوري إلا سبتمبر وبيش زيادة كنا طبعا كنا إنه خنيس إنجينير هذا هبين مال هيجن هاي سوى بين غطو لبا أمبلانسا أو يضربون تو تاس وحيد كورونا حلي كورونا ها حدا وح ودي بيه أتقبتين وح كمدة إسبيتال كبنادر وشد أكسجين توين يدرك سومالي كأنه أكحل استالك بنادي لابد سنة الأسبوع ده في استالك استالك خارج كذا أنا قابلهم استالك سو استالك وين وهاي دلنا هيك يدرك سومالي استالك سويت العقلانة أو العقلانة تاع وأيضا كي بشي سدد بطل بغلو خمين يكون ضلايا إنكوبيترز كا أيام هو دغنة وقايب إنكوبيترز كمان رولين كمان اللي قليه مطور كده وكده ليه أفرق غير وأيام دبوا نسني استالك كمان واجي كورونا مشيد أكسجين تأه إبصار كشقي تعلق أكسجين تأه إبصار دم ببلج على السيو سفرية شقالة هي يخرج كي أنا جابينه ودبرنا دنك كذا وحان سينا كلمة عفمت دتك سمارات وبحن دوين عفمت وأحبه سنين حن قط دتك وديس أما دي بديس سيد كحولة تان هاي قدرك ما أسيا كان سلا كده بواه بينا سدح بقول لا سدح بقول كنت قف دي بدأ هنا دد وقاضي سان الماء ودناها اللي قال لي يا عيا ودن بي وركا عن اركي صح بالكوس ما بشي كان حي انت سوحي وحي وحي كل عدي حاجة قبل صوماليات ودقن مجال ميلان ولي ادنا منطقة نام علي عبد الرحمن قبل داس ايا سي شخصي عسو هاو شي الما صومالي صومالي جو بل اني حال اللب اي كل هذا شو دول دهوس اي مجال ميلان ولا داوي اذو كو اللب محمد سميسي وحق ولا سكو نقضي الما يتيت كصوب هنا أنت جوعان خارج كل نوشة بحنا. كبردي لبكون لقيت على تك على سكان سو حري. برنامج إيش هيك هاي أرتها سجلته. أنا كنا كسر دم أي دولة هوس إمجال الملانة. إني دتك هسي العالم كده بيان. لكن دتك أنت كينا.
أرتاس ما كان مجلسين كتا سيدان أنك أن هاوشي أن كو أغلاني كو أقبلني دور أنك أيام مكلا بلاتن كي لازالاتن كي أندرني أنه خرج كم بحنين التجدد إنه شود أنت لكن نختار كعروت القلاي أيجو ميلانا هي وحويلي أن المهن ربوك أي وطن يحاله هدو ويكل دوناتا سيد رادو حان جلالنا هنا سومالي أنا قطعه وأنا المهن وصوصا ما بارت عفمان كده بس أكل دريهن أنت من لانا لكينين أنت من ها سي أكل دريهن سي أنا المتخل أنا كده من أن أصوى كل هرمري أرد برامج أنا أصوى شيء وحن كشغل إن أخطر كاس إنه سومالي سوق إيمان لها إنك سو سومالي اللي ما أذكر عليك تاي لأخطر كحن أقدرنا إلى أخطر كل سعوت تيدا أقدرنا وحن كيني بودشو شيء لاتن كي نوفمبر السنة كده مالي مركب هاي لابد ما نقول كده يعني عروض سومالية أو دقيقة يعني وأنا كنا سالن دجيني حد دجيني هوتيل كديكال هوتيل كجزيرة هول كيزان كريني عروت يعني مشى السوق هنا عروت مركة هي عروت لفت وضنا كعمل مثلا ديال جروس سوى النمدو وحن لحرين وكشغلت وضنا ذلك جود إلى هرتيت عروت هذا هني هذا تقريبا عروت وضنا كعمل مثلا ونوسو حلا عروت مك وعروريني استار لي وركر عسينا نغش غيو فيلاش عروت يسكت بسيط غير متغ انا كش غي مركا انا قول اسك اسكاشن انا وركر يا انا تحاتيت و اماتي جزيرة هوتيل كريني اسبيتال بدل هول جزيرة لا مانو حلو سمعك بارتان دكتور مركا وقع اسوا كشنو اركو بقول يسال يتوي انا قال كان قال بارتان لوكس سمع على قدام بدري وصوت ديون جري مركا سي اوكل دريهم حد مركو حان درينا شن التمان كعنب وليتو أفرت وهر إنسان أحد هر درنا أحد توصل عطنا أفرت كلا أفرت كلا درينا أفرت هر ملصا قلاي ملقو قولي استيع أفرت هر وحيد تجين أنت حان كدنا أحد ما أنت وا أربعة سنين يتلادو سدح عنك أفرت هاي سدح ولا جيفي أفرت كلا حرجينا إلى إبريس هذا من ساكل السعودية ما قاركود ما مكلا سعي ولا شيء كلا أوصي هاي استي نفقة ترى هاي لو أنت أتكي استموت مركا أنت أسا هذا إذين ديوان قشن إنا درتان هذا شيء توان قفوت أيام درينا لغة بال بريشان يبيش الدم صوص عطر مركا أختار كاسي سي أو العقل عانا أيو كده ويني أسب أختار كاسي إن العقل ها إن الوقا لا يدور حد حين يشدوره ده هو ميلان لكن أسيا كدمي مركا جودي جو عظمات كي جوبلك يحبين كي جاي مركا وانا دكتور كمان دكتور هذا عروت دويد وسر حاجة قلين كي ودنا مركا أفر أحد وران دفن أحد توس عطنا عدير دونا أفر كله كده من تدوب كلام عدير دونا شين يتوان كاس إني أذو لا يو بشمي دونا كده إني شين يتوان كاس أي مركا مرة واد بلاودين أرمها نوعنا عروتة سيجارة إن برامج عروت وادو هو لغة تحضر حوص إلى لبكن إلى لبكن لبي لا تنكي أيام أيام كسوة جرني دور عنو حاجة أخرى أدرني والسوق اللي مسود داوي وحكم ده يلي رفعيب ويلي رفعيب لي راهدو وكنا المجال ده لاس عنو أت أدبنا ودنيه حكي على ملكت حكي على شعيب محمود جرني مجال الميلانو وعلى السوق اللي والسود داوي بي هذا حكونا قضي جوا مجال يسلاس عنو أدو قرح بنيه أدو في حنا ذي كم ذكر الجو مجال بس هذا الجو لسوق عليه لسوق داوي مركا عندك ممكن لسوق داوي اسبدل حق دعاية هذا ملين كريم نختار كل حوالي المهم وحي وباهين وداي دوين يقلين نلش شو ذا اسبدل قسمين دونت مركا برامج مركا برامج فرنتي أدو بلانو واي مركا مركا دعاية مركا وحب رشادي يعاف ماتكي سيدا صد وهو القشان هرمود سلام فونديشن أرمها جرجارك أهو كله ودق دق أهو في لسان محاكمة أرمها جرجارك أما هيومانيتيريان كلو يقان محاكمة وحان ما ملا دبدمس كي وهري مجال ما قدش لك يعني سنة كسر ده في دبدمس كهرب سنة فونديش وحود مية بقول إيش عايش يكود دم وقاركود إيه عند ربه وين وصعنا يسدس على مجال ما قدش مجال ما قدش كريا كم ساعة قاريت كنتين؟ حاجوتو إلا إيه حاجوتو دبدمس دبدمس كدمي لبد دب لبا قاري واي لكن قاري كستوى حقوقات وحق كل ما عن لبا بويدو في شغاله وبيه لبا ده سوت مجال بودوش
أنا ما دام بيها على مركز جهلي كرين بكرة دم دمسيه دينا وهيجن أفلاطون ساعة لابد كوري مجالك جوعان مركي ودبتوا ما يسكت صلاة غاين حبينا عاد وما لنا عاد حكى له الخبطة غيبت سوا غيب حكى له أيضا غيب كمدة مركز سوي معه أبار بعضه فتى هذا العام قول من الله بعض حاود دم يسي فتى هذه ودم بي لما تكسمت كهرة إلا هران سنة كان كبعيد ذلك صوماليا أنا لعبت أوبنت أو منطقة أنا إيش كنت صوماليا كنت داخل حلمر أيام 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 أو دغني هل مليون دولار أو دتك أي قال دقمين كي فتى هذا كذا عن دتك كل أن قارسيني وحاكه رئيسي منطقة أنا قريه كذا عي منطقة أنا زوبة 2022 الدولة يصير عقود دغلا نحن دتك كسب بركة عي لاس عامل دبكي كك عي سوق بكارها دبكي كك عي سوق منطقة أنا كل العادات السياسية ها بكارها قرص دبكي كك باهي حاس يا العقاد بحين إنسان سيدات كوبو بسان دتك أبهنا إني جارين عبد الله. إن أرتو مركي هذا قبل إذا بعدك بعضه. أم قلت وكر دعوة. أنا جا واحد عم بحنا إنه سيدا أم بح أنت أم وترجل إن سيدا تهدد كل جارنا. خرج كان أقول بحملها. سبته معي تاي حاو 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 شو حاو جرو ذين كان نقطة. ما ملياش إن حرمها هرمو التلفون إسلام بنك يقول ليهم قبل إذا موين كذا كسماري. ما ملياش من قريب كيهن دت كدجانك. وحالة إذا بعدك تهجن دت النور كورقبوا. دكتور هي قانا. هذي كلوا كل سنتين. طبعا ما مليش يعني واي. عرض مركا أيوة كاشان أي مركا وحجرت كا دك مكسا ولياش دقان كا ولما ذا ما عمرك دك ما ذا جن عسترة أي هول كلام. سألت مركي هول كلام أي وحكوش خيا أي جن متقن سيفرنتي وعن العجاهين مك هدي لي هذا بقولكم أنكم بحني نام مجارك من مجارين كا سيدي وجاريسا أي دوس بحكة بخرجها إلى لب. حبيراتي أنا كل مركا أنت جار مركا أنا مركا أنا ما مدرك على أنا ما دام عن لوكي يدقمين كي يطلعين كي أنجوجنا ده كي أنا لم أنا غير كم لم ده كي ماشي كنور أنا عدو ورس أوجاني سبكو إبدع أنت عن أتكلم أوجان أصل مركا أنا عدو ورس وسيد وقول أصعب بدل وجهه مركا ما عمرك ديجا كاسد حرير للذين أو أسك كاشتان ميا طبعا مية حتى مثلا حرمت هرمود يقول على تجمدة منطقة نديمين كمدة أنا نك معمولها كا تجمدة ولا شيء تجمدة كبر باري وكسر جيدة وين يقعد نمرك ضدك ماشي تجمع لكن كي معمول كي تجمدة كان عسته علم مدي موتة ما هو حنا نمرك حديث مجرين هرمود مجرين إني جودي أنت عسكر كومن إلا سمع هوش هول قلا ودك حتى دبات كل عيد ويكل نقولين مرك طلع إذا كسي عن قدي جاس ها أيوة حسوا قابين أيام ووو فريسة ووو هذينا دبات هذا مشي تار يحجم يصير لك ده طبعا مركز دبات هذا أيوة حلا أول ذكر إن بهذا أبدا مركز تو حام قلنا هرمود فونديشن هوشان قبطي حقي كيسي وحبال أورورنا جرم ذا جرا أرماه شيكتور لأن عبد الله العق آد بدني وباهيه صح مركا أدينكو سنة كمية بجد أدك ستان محوس الأجياء. إن طبعا بجد سبحان الله ياجرة أو ليش كذا لا لا. لكن مركا قالكو ظروفها حالها أنكو جور ندرس بجد مكبتة. لا تنا بحنين ويكبتة بجد كي إنه أدك سنة. حتى سنة بماضي لبكون لواتين زدها دي وحام بحني إن ونكو بحنا حولها أيقا شن مليون دولار. بجدكم يدكم وجرتي عشان تاسم لي مركي هون. ما هي ما هي بجد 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 عادي اه وكل دو هي عشان مليون لكن مره قال واحد على ايده هون عشان تملي حتى كبته. ودبولي ويدان. ما اي كبر اي بحضه. ظروفها جرى درادير. مركه بنك غيبها هذا اليوم مجرى غيبها رمضان كتوكا علينا برامج جوتا اوريا برامج كا مشروع رمضان ودت تضع فرسان تضع إنه محابيس هكذا هرون هكذا خوانك الدنيا هكذا دكا هوتيل دكا انو كاسيد يمنيين هكذا دكا دمر كحنوسن ايا كمده ايا كدر بيجيف كمده ما قيبا هاسو دان وبرشدا او قيبا كدون نافضا كمده وقيبا يدك لدون مركا لعقتان فونديشن ك هرمود سلام وي بحسو سا مكو جرتمية
زكواتك إيو سنتك إياه. إن برضو إن فونديشن كا سيدابا وغيبتا وغابز المرود تلكم إيسان بانكي حولها هرمانتا إيو بن آدن ماذا؟ أما حافك قال لويقا أنه لويلا هذا كوربريت سوشيال ريسبونسبيلتي. أنا ما دام أنا ركس مالك كان عسنين كمني فائدة أوهالي قايب كمني عندك يا لوكر شيء وحلوق اللي اللي ها وكدي من ذاك اللي دبلو عليه لا جيس ها سووا الشيء كده وحاس كره ضد الصوماليين وحينك كان عصتي ضد الصوماليين ما كده الصوماليين ضد دبن إن كان عصتو يبقى سكسة ميزو معنا بدل ما سمينه ما كان مهم ده ما كان انتهى سؤال وأنا وحيابها سكوات كين وديري هن مالك سكوات وديري هن أيها ومعنا سيابها مالها مدن يباهرس أيالو بحيا مركب مدك العواء كان بنيد ايدك اليهين ودن كل شيء هم ساملينه فالى ذاك متى لكن كمريك مركو يها هذا المولتي ناشونال كمريك اليهين اما دولد الى ذا اي وحي حيث ان العقل قسميان بس هذا ما شورته ان اسكم بحيان ها انا هذا كمريد هنا هذا مك افريكا اللي راه هم يعني صوماليا اي ودن كلا اي كجن كمان اسغارسين او اي ددك دكل شيء اليهين أنت كره غارض أفريقيا شكلها كجر عسكره مولتي ناشونال كمل عبد الله هول علوس هيسان سيدا أتشكتي ومدينة فعيد وجرت ملك ستي جو جامبا سما فلو هو ناكسن لبعت هذا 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 كولنتان حاكم إذا لبعتو هرتو هو هذا هاي تهاي مركز تروح وح أد وودي كرتين أوه يس يبهد أد بلار قرشم كسميستين أرنتاس. مركّة. دولد اسم كلاحات جوتي. رنتي أرنت أنا جو معناها وحرتوا عبنا وكملي برايبرز وبيزنس وكقبان كرا. أيا سكير. عشان بحنا حواي إن أي سي أو ماشين على أنا سي جود إن أرنتاس والله غبطة. بدل بعد تقسم على حرب أنا أشعر دبعت تقسم على هاي أو أي أموجهين وبلا أرنتاس. بسبب تقدر كان وح كسوا برايفت شغلنا من جرتو أدرك إنك بقول ما فيهم حمونا ذوي بطن حمونا فرد بطن أدرك إنك جير جرنا أيا العركة كانسر كوكي مديها إي نوعي فرد بطن قفكي ما شغلية إنك ما هايزو كوكونا حاليا بغض لا بغض دور ديبد لغو صوتنا وحبار في أباهي علمي سيلا نوعنا نوع عادي أباهي نوع عادي أباهي عروسة إنه حالة شيء إنه بولكي لاتين شن كلي عيسول آدي كرا إنت واتين شتنا كالحقيقة آدي ثلاثة شن تكلم حقي آذان يعني. مركا أنا سير لغة بيحك راس أنا مركا حاس لا هاي وحان وحان أنا مثلا هاي دك سوماليات مسؤولية ده هذا جرت مسؤولية كبعض من السارة إن دك سوماليات في عن اللي سو أبابلو شعب يدولا هذين كو كما دام كش خيسان هي أذاها كلو شركة ذاها كلو برايفت كا هي هذين كو إسكاش مية على تالي إيه شكلها كلو برايفت كا شكلها كلو برايفت كا طبعا مرمر أي كونتريبيوشن مرمر أي كلام جيسان واجبته لكن هذا هو مسلم فاونديشن سيدا أشقى يسوع جوت الأه فاونديشن نوع عاسي أذكر أصلا ما يسي مجرته لكن ولو بهي إني سمعان إني كالم جيسان كلو دوني إني أرمان كقيب كلام حيث ما ينكران حيث ما ينكران وحكى وحبنا نسمين كران تو تباهد ويبلارن تاع ملك سين تاع الله ilmi somalid iskuul ma haystaan caafimaad ma haystaan biyo cabaan ma haystaan marka si gooni gooni isku xilqaami karaana leedahay fiiri hadda haddii boqol qofood ay meel intiskaan ma haystaan tuulada ay kasoo jeedaan dib ay kasoo jeedaan iskuul ay ka sameeyaan MCH ay ka sameeyaan xarun caafimaad waayo dhallaanka waxbay taraysaa laba waxa kaloo muhiim ah waxaad leedahay fadhiga ha laga kaco wax kastoo la qaban karo yaan la yareysan la qabto aad ii muhiim u tahay maanta waxaan la joogay iyeyay agaasimaha isbitaalka digfir ee turkida waxaan iga hadlay waxa ka mid ah hadayna ka soo dhaafay caafimaad marka aad caafimaad aan ka hadlayna dadka caawin waxa ka mid ah boqol qofood oo aan sameyno kaliya dhaqis aan ka bixin qarashka
برنامج كيغر نقصي تضبط كان ناين تاسي هينو جوجو